उलमा कौन हैं और इन्हें कैसे पहचाना जाता है? शेख मोहम्मद बिन रमज़ान अल-हाजरी हफ़िज़हुल्लाह कहते हैं, من هم العلماء؟ هل العلماء من لهم لباس معين أو شكل معين أو أسرة معينة أو جامعة معينة؟ العلماء هم الذين تعلموا العلم عمن تعلم قبلهم، عمن تعلم إلى التابعين إلى الصحابة إلى رسول الله صلى الله عليه وسلم. هؤلاء هم العلماء. يقول سلمان الفارسي: لا يزال الناس بخير ما أخذ الآخر عن الأول، فإذا هلك الأول قبل الآخر هلك الناس. يعني إذا انقطع هذا السند في التلقي العلمي، انتبه، ليس عندنا هناك شيوخ فجأة أو علماء فجأة. تعرف العالم منذ أن كان طالب علم يتنقل في مجالس العلماء حتى أصبح من أهل العلم فعرف بعلمه. ليس هناك شيء يخرج لنا فجأة عالم جديد. من أين هذا؟ ممن تلقى. إنما ليس له نسب في العلم هو كاللقيط عند الناس. اللقيط هو من لا أب له، ومن لا أب له ابتلي في زمانه أن الناس لا تأبه له. كذلك من ليس له سند وتلقي في العلم من العلماء ولا يعرف بذلك فلا يعتني الناس بعلمه. فليكن لك في العلم نسب تلقيه عن من قبلهم وهكذا. शेख कहते हैं कि उलमा कौन है? क्या उलमा का कोई ख़ास लिबास होता है, या ख़ास शक्ल होती है, या ख़ास ख़ानदान होता है, या कोई ख़ास जामिया? उलमा वो हैं जिन्होंने इल्म को सीखा है, उनसे जिन्होंने इनसे कबल इल्म को सीखा है और उन्होंने उनसे पहले वालों से सीखा है, यहाँ तक कि ये सिलसिला ताबईन, सहाबा और रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तक पहुँचता है। ये उलमा हैं। सलमान फ़ारसी रज़ियल्लाहु अन्हु कहते हैं, ला यज़ालुन्नासु बिखैरिन मा अख़ज़ल आखिरु अनिल अव्वल फ़इज़ा हलकल अव्वलु क़ब्लल आखिर हलकन नास। यानी लोग हमेशा खैर पर बाकी रहेंगे जब तक बाद में आने वाले लोग अपने से पहले वालों से इल्म लेते रहेंगे, मगर जब पहले वाले बाद में आने वालों से कबल ख़त्म हो जाएंगे तो लोग हलाक हो जाएंगे। यानी अगर ये इल्म हासिल करने की सनद टूट जाएगी। शेख कहते हैं, ध्यान दो, हमारे यहाँ ऐसा नहीं है कि कोई अचानक शेख बन जाए या अचानक बन जाने वाले उलमा नहीं होते। आलिम को उसके तलब इल्म के दौर से जाना जाता है। जब वो उलमा की मजलिसों में जाता रहता था, यहाँ तक कि वो आलिम हो जाता है और वो अपने इल्म के लिए जाना जाता है। ऐसी कोई चीज़ नहीं जो अचानक निकल आए कि ये नया आलिम है, ये कहाँ से आ गया, इसने इल्म किस से हासिल किया। जिसका इल्म में कोई नस्ब नहीं होता वो लोगों में लकीत जैसा है, यानी गिरी या खोई हुई चीज़ जिसका मालिक का पता ना हो। लकीत वो है जिसका कोई बाप नहीं, और जिसका कोई बाप नहीं है, हमारे ज़माने में ऐसे मुब्तला लोग हैं जिनका कोई बाप नहीं होता। इसी तरह जिसके पास न सनद है और ना ही इल्म इसने उलमा से हासिल किया है और ना ही वो इसके लिए जाना जाता है कि इसने इल्म उलमा से हासिल किया है, तो ऐसों के इल्म का लोग एहतिमाम ना करें। तुम्हारे लिए इल्म में नस्ब होना चाहिए, और वो ये है कि अपने पहले वालों से इल्म हासिल किया गया हो। من العلماء؟ العلماء هم الذين يدعون إلى توحيد الله ويبينونه للناس وينشرونه بينهم. العلماء هم الذين يحذرون من الشرك والضلالات والانحرافات العقدية. العلماء هم الذين يدعون إلى السنة ويعلمونها الناس ويستقيمون عليها ويعملون بها وينشرونها. العلماء هم الذين يحذرون من البدع والمخالفات ويحذرون من الأهواء ويحذرون من كل من يريد أن يروجها بين الناس. العلماء هو من يعلمون الناس دين الله عز وجل بالعبادات الصحيحة ويدلونهم على الاستقامة على الدين ولزوم بيوت الله والمساجد والأعمال الصالحة، ويعلمونهم أحكام الشريعة من الطهارة والصلاة والعبادات بسائرها. العلماء هم الذين يحذرون من المعاصي والمنكرات ويحذرون من المخالفات
وما يقع فيه الناس. العلماء هم الذين ينشرون الفضيلة ويعلمون الناس الأخلاق والآداب. العلماء هم الذين يحذرون من الرذيلة والخنا والفحش والباطل. العلماء هم الذين يسعون إلى ما يجمع الكلمة ويوحد الصف ويلف الناس حول ولي أمرهم. العلماء هم الذين يحذرون من الفرقة والاختلاف والتفرقات والتحزبات والتكتلات وهذه المخالفات. العلماء هم الذين يحذرون من الشهوات والشبهات. فمن وجدتم فيه بخلاف هذه الصفات وإن تزيى بزي العلماء فقد خالف العلماء، وإن تعلم عندهم فقد خالف الخوارج الصحابة، وهم تعلموا عند الصحابة. شیخ علماء کی صفت بیان کرتے ہیں، کہتے ہیں علماء کون ہیں؟ علماء وہ ہیں جو اللہ کی توحید کی طرف بلاتے ہیں اور اسے لوگوں کو بیان کرتے ہیں اور اسے لوگوں میں پھیلاتے ہیں۔ علماء وہ ہیں جو شرک سے آگاہ کرتے ہیں، گمراہی اور عقیدے میں انحرافات سے آگاہ کرتے ہیں۔ علماء وہ ہیں جو سنت کی طرف بلاتے ہیں، اسے لوگوں کو سکھاتے ہیں، اس پر استقامت ظاہر کرتے ہیں، سنت پر عمل کرتے ہیں اور اسے لوگوں میں پھیلاتے ہیں۔ علماء وہ ہیں جو بدعت سے آگاہ کرتے ہیں، مخالفت، خواہش پرستی سے آگاہ کرتے ہیں اور ہر ان لوگوں سے بھی آگاہ کرتے ہیں جو ان بدعات کو لوگوں میں پھیلاتے ہیں۔ علماء وہ ہیں جو اللہ کے دین کو لوگوں کو سکھاتے ہیں، صحیح عبادت اور دین پر استقامت سکھاتے ہیں، اللہ کے گھر مسجدوں کو لازم پکڑنے، نیک اعمال اور شریعت کے احکام کو لوگوں کو سکھاتے ہیں، طہارت، نماز اور تمام عبادتوں کو سکھاتے ہیں۔ علماء وہ ہیں جو لوگوں کو نافرمانی اور منکرات یعنی برے اعمال سے آگاہ کرتے ہیں اور تمام مخالفتوں سے یعنی شریعت کی مخالفتوں سے اور جن برائیوں میں لوگ پڑے ہوئے ہیں ان سے آگاہ کرتے رہتے ہیں۔ علماء وہ ہیں جو فضیلت کی باتوں کو پھیلاتے ہیں اور لوگوں کو اخلاق اور آداب سکھاتے ہیں۔ علماء وہ ہیں جو بری باتوں سے لوگوں کو آگاہ کرتے ہیں، بد کلامی، فحاشی اور باطل سے لوگوں کو منع کرتے ہیں۔ علماء وہ ہیں جو اس بات کی کوشش کرتے ہیں کہ مسلمانوں میں اتفاق اور اتحاد رہے اور لوگوں کو اپنے ولی الامر کے ارد گرد جوڑتے ہیں۔ علماء وہ ہیں جو فرقہ پرستی، اختلاف، تفرقات، گروہ بندی اور ان مخالفتوں سے روکتے ہیں۔ علماء وہ ہیں جو شہوات اور شبہات سے آگاہ کرتے ہیں۔ اس کے بعد شیخ کہتے ہیں کہ تو جنہیں تم ان صفات کے مخالف پاؤ گرچہ وہ علماء کے جیسے لگ رہے ہوں، یعنی اس نے اپنا حیت اور روپ علماء جیسے بنا رکھا ہو، تو اس نے علماء کے طریقے کی مخالفت کی گرچہ اس نے علماء کے پاس سیکھا کیوں نہ ہو، کیونکہ خوارج نے بھی صحابہ کے پاس سے علم سیکھا تھا۔